الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. صلى الله ومن يحف بعرشه، صلى الله ومن يحف بعرشه والأطهرون على النبي الأمجد، والأطهرون على النبي الأمجد. ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. سلام على خير الأنام وسيدي، حبيب إله العالمين محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، بل أحياء فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. آ امام عاشقاں پورے بتول، سرو آزاد ز بستان رسول۔ اللہ اللہ بائے بسم اللہ پدر، معنی ذبح عظیم آمد پسر۔ بہر حق در خاک و خون غلطیدہ است، پس بنائے لا الہ گردیدہ است۔ اے صبا، اے پیک دور افتادگان، اشک ما بر خاک پاک او رسان۔ برادران عزیز، مروچیگیں اے مجلس مئے گوں شمئے 12می اور آخری مجلس انت۔ اگرچہ مجلس 13 شپے بیتا، لیکن بے وقتیں ہور ءِ آیگ، سردی ءِ زیادہ بیگ اور دور دورا چہ آیوکیں مردماناں تکلیف بیگ ءِ وجہا مناسب ہمشیں کہ مروچیگیں شپا اے مجلس ختم کنگ بہ بیت۔ عزیز محترم، ہر مردمے ءِ قسمتا کہ خداوند ذوالجلال ءَ ہدایت نبشتہ کتا، آئی ءِ واسطہ یک شپے ءِ مجلس ہم کافی ایں۔ اور کسی ءِ کہ قسمت ءِ تختی ازلا چہ کہ سیاہیں، آ اگر نبی ءِ صحبت ءَ بنندی ہم اسپیت نبی۔ فرمائنیتیں، در ازل آں را کہ بہبود نبود، دیدن روئے نبی سود نبود۔ ازل ءِ توکا کہ کسی ءِ قسمت ءِ توکا فلاح و رستگاری نیستیں، آ اگر نبی ءِ زیارت ءَ بکنتیں ہم محروم پشت کپی۔ اور کسی ءِ قسمت اگر شر ایں تو آئی ءِ واسطہ قرآن ءِ یک آیت بس ایں، آئی ءِ واسطہ ہدایت ءِ یک مجلس بس ایں، آئی ءِ زندگی ءِ توکا تبدیلی پیدا بیتیں۔ بہرحال منی دعا ہمشیں کہ خداوند ذوالجلال تمام مسلمانانا صحیح معنیا مسلمان بہ بنائینی اور اللہ تبارک و تعالی اے شرف داریں دین اور شرف داریں مذہبا کہ خدایا مارا مشرف کت اور ہمے دین مئے نصیبا کتے اور مارا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امتی بیگ ءِ شرف نصیب کو اللہ تعالی، تو مئے دعا ہمشیں کہ اللہ تعالی صحیح معنی ءَ مارا امت محمد بہ بنائینیتیں، مئے دل و مئے دماغ درست صحیح معنی ءَ مسلمان بہ بنتیں، مارا اللہ تبارک و تعالی اسلام ءِ احکامانی سرا عمل کنگ ءِ توفیق نصیب بکنتیں۔ انسان گناہ ءِ لوگ ایں، کجام انسانے کہ گناہ نہ کاں، کجام انسانے کہ غلطی نہ کاں، لیکن یک انسانے ہمائیں کہ آ گناہ کنتیں لیکن شریں گنہگارے، اور یک انسانے ہمائیں کہ گناہ کنتیں بلے خرابیں گنہگارے۔ تو منا جست کنے کہ گنہگار و درو خراب آں، شریں گنہگار و خرابیں گنہگار، اے تقسیم تو چہ پیما کو؟ اے تقسیم تو چہ پیما کو کہ گنہگارانی دو جماعت تو کتاں، یکے شریں گنہگار، دومی خرابیں گنہگار۔ گنہگار و درو خراب آں، شری گنہگار تو گچی۔ لیکن نا، اے تقسیم من نہ کتا، اے تقسیم خود منی نبی ءَ کتا۔ گوشدار منی محبوب رسول ءِ حدیث ءَ را، تو ترا معلوم بیتیں کہ حضور ءَ خود گنہگارانی تقسیم کتا۔ فرمائنیتیں، کلکم خطاؤون، کلکم خطاؤون، وخیر الخطائین التوابون۔ کلکم کلکم خطاؤون، اے منی امتا، شما درو گنہگارے۔ انسان چہ گناہاں خالی نئیں۔ ہر انسانے گنہگاریں، ہر انسانی ءِ دامن ءِ سرا گناہ ءِ سیاہی لگتگاں۔ انسان پاک دامن نئیں۔ فرشتہ معصوم انت، نبی معصوم انت چہ گناہاں، نبیاں چی بغیر باقی درو گنہگاریں انسان انت۔ لیکن فرمائنیتے، گنہگار گنہگار استیں، خرابیں گنہگار بھی استاں، شریں گنہگار بھی استاں۔ فرمائنیتے کہ شریں گنہگار کجام انت؟ فرمائنی، وخیر الخطائین التوابون، شریں گنہگار ہمایاں کہ وتی گناہانی احساس اس بھی، محسوس کناں کہ واقعی ما غلطی کتا، واقعی ما دامن مصطفی یلا داتا، واقعی ما اسلام کشک یلا داتا، ولی وتی غلطی آرا محسوس کننتے، چمانی ارسش رچاں، خدائے دروازگے دپا کایاں گوشنتے، اے اللہ، ہرچی بیتا بیتا نی مارا معاف بکا، مئے باقی زندگی غلط نہ بیتے۔ ایشی ءَ را گوشاں شریں گنہگار، کسی ءَ کہ وتی گناہ ءِ احساس بہ بی اور پدا گناہ ءِ خدا ءِ گورا معافی بلوٹی اور آئندہ زندگی ءِ اصلاح ءِ عہد بکنتے، فرمائنیتے کہ اے بہترین گنہگارے۔ تو عزیز محترم، اللہ تبارک و تعالی مارا شمارا درستانا توبہ ءِ توفیق بدا اور باقی ماندہ زندگانی ءِ توکا تبدیلی آرگ اور صراط مستقیم ءِ سرا گامزن بیگ ءِ اللہ جنین و مردینانا توفیق بدنتے۔ دوشیگیں مجلس ءِ تہا شما اشکت کہ یزید حضرت زین العابدین ءِ گوما مخاطب بی، آئی گوما چیزے گفتگو بی۔ آئی ءِ گفتگو ءَ چہ رند یزید ءَ بی بی آنی کا وتیگا لوٹائینت۔ رشتہ داری ہست ات، قرابت ہست ات۔ اشانی وقتے کہ بزگیں حالتے کہ دی کہ پچ گد میلیں، بدن میلیں، گد میلیں، ہر سہرے زیورے کہ پر بیتگے آ درو دشت کربلا ءَ شمر مردماں لوٹتگ انت۔ اے حالت کہ دی شمر ءَ تو، اے حالت کہ دی یزید ءَ تو یزید ءَ باز افسوس وارت اور گوشتے، قبح اللہ ابن مرجانہ۔ خدا ابن مرجانہ ءَ را غارت بکن، خدا ابن زیاد ءَ را ختم بکن۔ چونکہ درآمدی ات نا، آئی ءَ را رشتہ نیست ات گوں رسول اللہ ءِ گوما، پمشکا شمئے گوما اے معاملہ کو۔ اگر آئی ءِ کمکے رشتہ گوں شما ببیتینیتیں تو آئی ءَ شمئے سرا رحم کتگا اور شمارا بہ اے حالت ءَ نہ رسینتگیت۔ حضرت زینب ءَ را یک کستریں گہارے ہستا، نام تے فاطمہ۔ فاطمہ خود بیان کنتے کہ یزید ءَ وقتے کہ مارا وتی دیم ءَ نزدیک ءَ نادینت اور مئے سرا ہمدردی ءِ اظہار کو اور حکم داتے وتی دربار ءِ سپاہیگ و عاملینانا کہ اشانی پچانا بھی نوک بکنے، اشانی گدانا بھی نوک بکنے، اشانی سہرانا پدا بجنے، اشانا بدیے اور اشانی گوما بہترین سلوک بکنے۔ ہمیں گپاں گوما جنگایا کہ یزید ءِ دربار ءِ توکا شامی نشتگتاں، یک سہرگیں ورنائیں شامی پاد اتک، نوجوانیں، اور گوشتی، یا امیر المومنین، ہب لی ہذہ، اے امیر المومنین، اے دختر ءَ را منا ببخش۔ فاطمہ گوشی کہ منی طرفا اشارہ کو کہ اشیا منا بدے، پرچے کہ در جنگ ءِ توکا جیلی بیتا اتکگاں، غلام و مولداں، اینی بہر کنگ بینت، اشیا من ترا چے لوٹاں، اشیا منا بدے۔ فرمائنیتے کہ منی عمر کسان، منی رنگ بھی شر ات۔ وقتے کہ ای بلاہیں سرا سریں شامیا کہ ای گپ جا گوشی، منی تمام بدن ءَ لرزگے ترسا چے۔ اور من وتی گوہار زینب ءِ چادر ءَ را گپت۔ آ منا چہ عمر ءَ مزن ات۔ آ زیادہ سمجھدار ات۔ آئی ءَ را اے معلوم ات کہ اے چیز ہچبر بیت نہ کن۔ اے بئیگی ہبرے نہ۔ چنانچہ آئی ءَ آواز دات، کذبت واللہ، دروگ بستا تو، قسم پروردگار ذوالجلال ءِ، وما ذلک لک ولہ، نہ ترا اے اختیار ہستیں، نہ تئی اے تخت ءِ سرا نندوکیں یزید ءَ را اے اختیار ہستیں۔ نہ تو اے حرکت ءَ کت کنے، نہ یزید ءَ اے اختیار ہستیں کہ بی بی فاطمہ ءِ جنکاناں بہر بکن مولدانی پیما۔ ہمے ہبر ءَ یزید بگڑت۔ گوشتی، ان لی ذلک، من حاکم آں، من خلیفہ آں، من بادشاہ آں۔ اے ہبر ءَ مکن تو زینب، من ایشی ءَ کت کناں۔ حضرت زینب اے پرواہ نداری کہ یزید نشتہ، یک اشارہ ءِ سرا زہم کایاں منی سر ءِ بانا اوشتاں۔ اے ہبر ءِ پرواہ نی۔ فرمائنیتے، کلا واللہ ما ما جعل اللہ ذلک لک الا ان تخرج عن ملتنا۔ قسم پروردگار ذوالجلال ءَ، اے یزید، تو اے کار ءَ را کدی کت نہ کنے، ترا ایشی اختیار نیستیں اور نہ توانے تو اے ہبر ءَ را۔ البتہ ہما وہدی تو ایشی ءَ را کت کنے وقتی کہ تو مئے دین و مئے مذہب ءَ چہ ڈنا در بیائے، مئے دین ءَ یلو بدیئے، مئے اسلام ءَ یلو بدیئے، محمد ءِ دامن ءَ را یلو بدیئے، دعوی اسلامی ءَ را یلو بدیئے، گڑا بے شک ہرچی تو کت کنے بکاں، لیکن داں وقتی تک کہ غلامی محمد تئی گردن ءِ توکا ایں، طوق غلامی محمد تئی گردن ءِ توکا ایں، او نامرادیں یزید کہ ہستیں، تو اے کار ءَ ہرگز کت نہ کنے۔ یزید ءَ گوشت، ایای تستقبلین بہذا؟ زینب، منا پورا مجمع ءِ توکا تو اے ڈولا گوشے؟ من دینا چی در اتکگوں؟ دینا چی شما در اتکگے؟ شما وتی امیر ءِ ہبر گڈتا۔ بی بی زینب جذبات ءِ توکا اتکا، گوشی، مرگا ملگے گون کن۔ حسین شو، حسین ءِ تمام نسل شو، زینب تو بھی شرتر نئے۔ فرمائنی، بدین اللہ و دین ابی و دین اخی و دین جدی اہتدیت انت و ابوک و جدک یا یزید۔ مارا تو گوشے کہ شمارا دین نیستی۔ ارے چماں پچ کن وتیگا ساعتے او یزید، پوشا چہ چماں چی دیر بکن وتیگا۔ اللہ ءِ دین، منی ابا جان ءِ دین، منی برات حسین ءِ دین، منی پیرک محمد ءِ دین، ہمشی ءِ برکتا چہ مرچی ترارا اسلام نصیب بیتا، تئی پتارا کلمہ نصیب بیتا، تئی پیرکارا کلمہ نصیب بیتا، بہ صدقہ مئے بزرگانیگا۔ یزید نی سر سر جاں کہ منا رسوا کو زینبا۔ گوشی چوش نئے زینب۔ گوشی چوش نئے۔ چطور چوش نئے؟ انت امیر المومنین مسلط، تو وتا امیر المومنین زبردستی بنائینتا، ترا کسا وتی امیر المومنین نہ کتا۔ اے ہبر ہردکیں فاطمہ گوشی کہ ما اشکتاں زینب ءِ اور یزید ءِ۔ شاید یزید ءَ را کمکے شرمندگی بی دل ءِ توکا، پرچا رندا گڑا یزید خاموش بی، زینب ءِ گوما ہبرے نہ کو۔ لیکن آ خبیثیں بدبختیں شامی نوجوان کمبخت پدا پاد اتک اوشتات اور گوشتی، یا امیر المومنین، ہب لی ہذہ، امیر المومنین تو منی سوال ءِ جواب نہ دا، بدے، ببخش اشیا منا بدے۔ نی ای وھدی یزید ءَ بجائے بی بی زینب ءِ طرف ءَ توجہ کنگے گا، دیم گوں ہمے شامی نوجوان ءَ کو گوشتی، عز وہب اللہ لک حتفا قاضیا، دور بہ بئے کمبخت، خدا ترا موت ءِ تحفہ بدنت۔ چونکہ گرما گرمیں بحث بیتگ ات، داں دیر تک مجلس ءِ توکا خاموشی بی۔ نی یزید ءَ شامی سردار کہ نشتگ اتاں، اشانی طرف ءَ دیم کت اور گوشتی کہ شما منا چے صلاح دئیتاں؟ اے جیلیانی متعلقہ کہ گرفتار کتا آرتگ انت، شمئے صلاح چی؟ شمئے مشورہ چی انت کہ اے بظاہر ءَ قیدی کتا آرتگ انت منی گورا، شما چے گوشے؟ لہتے بدباطنیں مردم، کینہ پروریں مردم، خوشامدی نمونہ ئیں مردم، آیاں سخت کلامی ءِ گوما بدسلوکی کنگ ءِ مشورہ دات کہ اشانی گوما بدسلوکی بکن۔ لیکن نعمان ابن بشیر، چی نام شما اشکتا؟ نعمان بن بشیر ہما مردیں کہ وقتے کہ مسلم کوفہ ءَ رو، نعمان ابن بشیر یزید ءِ طرفا چی کوفہ ءِ گورنر بی، کوفہ ءِ حاکم بی۔ انچو چست ایر بیتیں کوفہ ءِ توکا حضرت مسلم 18,000 مردم ءَ را زیری بیعت کنتیں، لیکن نعمان ابن بشیر ہچ نہ بی۔ پمشکا یزید ءَ مجبور بیت، عبید اللہ ابن زیاد ءَ را دیم داتی کوفہ ءَ اور نعمان ابن بشیر ءَ واپس لوٹائینت۔ اے ہمے نعمان ابن بشیر ایں، اے بھی نشتا۔ وقتی ایشیا دی کہ شامی غلط مشورہ دئیگایاں، تو ایشیا گو کہ امیر المومنین، مرچی تو اشانی گوما ہما سلوکا بکاں، اگر اے حالتا اشانا مرچی محمدا بدیستینتیں، آیاں چے معاملہ کتگا، تو اشانی گوما ہما معاملہ بکن۔ بی بی فاطمہ بنت حسین اے ہبر اشکنگا رند گوشی، منا صبر نبی، من بھی گو یزید، ما رسول اللہ چک و نماسگیں، ما تئی نبی چک و نماسگیں، ما اہل بیت مصطفی ایں۔ وقتی کہ اے لفظ گوشی من گوشتاں، ہما رشتہ کہ ہست ات نہ پیغمبر ءِ گوما، اشیا چہ یزید ءِ سرا اثر کپت۔ کوشش کتے کہ من وتی ارسانا بداراں، لیکن دو قطرہ ارس چہ چماں چہ در اتک یزید ءِ۔ حکم داتے کہ اشانا ببرے، مہمان خانہ ءَ منی بیبیانی گورا بدارے۔ پورا اشانی انتظام شری سرا با عزت سرا بکنے۔ ہمے درمیانا یزید ءِ لوگا حال رسے۔ آئی حال و پیسرا رستگ ات کہ امام حسین شہید کنگ بیتا گوں 72 نفرا۔ پدا اے حال کہ ہنی رسے کہ بیا زینب گوں وتی چک و عزیزانی گوما یزید ءِ دربارا پیش کنگ بیتگاں۔ یزید ءَ را زالے ہست ات، جنینے کہ نام اتے ہندہ بنت عبداللہ۔ اشیا پوش وتی سرا پردہ کتے، درت چہ لوگا چی ات یزید ءِ دربارا۔ چی امیر المومنین، آیا حسین بنت فاطمہ بنت رسول اللہ ءِ سر تئی دربارا اتکا؟ زینب گوں وتی چک و اولادانی گوما تئی دربارا اتکا؟ یزید ءَ گو، ہو، شر بگرے، من زاناں ترا وتی سیادانی سک توری، بگرے۔ رسول اللہ ءِ نماسگ، قریش ءِ سردار حسین ءِ سرا بگرے۔ من باز افسوزی کہ منی گورنر کوفہ ءَ اشتاپ کو، منی حکم ءِ انتظاری نہ کو و پیسرا حسین ءَ را کشت۔ من ابن زیاد ءِ شکل ءَ را بھی نہ چار۔ ہندہ یزید ءِ جنین گریوان اور اشانا بیبیانا ہمراہ کتے وتی لوگا برتنت۔ یزید ءَ وتی مجلس ءِ درباریاں چہ خطاب کو، گوشت کہ شمارا معلوم ہے چو پرچی بی؟ اے ہبر پرچی بی؟ اشی ءِ سبب چی؟ سبب اش انت کہ چہ حسین ءَ چہ اجتہادی غلطی بیتا۔ یزید وتی پوزیشن ءَ صاف کنگ۔ حسین ءَ چہ اجتہادی غلطی بیتا۔ ہمائی ءِ نتیجہ مرچی اے ڈول ءَ ظاہر بیتا۔ مجلس ءِ مردماں گو آ چہ پیما مارا سرپد بکن۔ نی یزید لگے تقریر ءَ اور گوشتے، یزعم ان اباہ خیر من ابی۔ امام حسین ءِ خیال ہمیش ات کہ آئی ءِ پت چہ من یزید ءِ پتا چہ شرتریں۔ و امہ فاطمہ بنت رسول اللہ خیر من امی۔ آئی ءِ خیال ہمیش ات کہ آئی ءِ مات فاطمہ چہ منی ماتا چہ بہتریں۔ و جدہ رسول اللہ خیر من جدی۔ آئی ءِ خیال ہمیش ات کہ آئی ءِ پیرک رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ منی پیرکا چہ بہتریں۔ و انہ خیر منی۔ پمشکا آئی ءَ گو سمجھت کہ آ حسین من یزیدا چہ بہتریں و احق بہذا الامر منی، پمشکا اے گادی ءِ سرا نندگ ءِ حق آئی ءِ گیں، یزید ءِ نہ۔ یعنی یزید گوشے۔ لیکن حسین ءِ غلطی، من آئی ءِ جواب ءَ دیاں۔ یزید گوشے، اما قولہ ابوہ خیر من ابی، حسین ءِ اے گوشگ کہ حسین ءِ پت کہ ہستیں چہ من یزید ءِ پتا چہ شرتریں۔ فقد حاج بی اباہ الی اللہ عز وجل۔ اے مسئلہ ءِ توکا من نہ کپاں، پرچا کہ منی پت بھی وفات بیتا اور امام حسین ءِ پت بھی وفات بیتا، امیر معاویہ بھی وفات بیتا، امام حسین ءِ پت حضرت علی بھی وفات بیتا۔ اے دوئیں خدا ءِ گورا شتا رستگاں، کئے شریں و کئے شر نہیں، فیصلہ خدایا کتا۔ اے معاملہ ءِ توکا من نہ کپاں۔ باقی دومی ہبر، و اما قولہ امہ خیر من امی، باقی حسین ءِ اے گوشگ کہ آئی ءِ مات خاتون جنت فاطمہ منی ماتا چہ بہتریں، من اشی ءَ گوشاں، فلعمری ان فاطمۃ بنت رسول اللہ خیر من امی۔ من سوگند وراں گوشاں کہ واقعی رسول اللہ ءِ دختر فاطمہ کہ ہستیں، حسین ءِ مات، لک درجہ چہ منی ماتا چہ شرتریں۔ اور حسین ءِ اے گوشگ، و اما قولہ جدہ رسول اللہ خیر من جدی۔ حسین ءِ اے گوشگ کہ آئی ءِ پیرک محمد صلی اللہ علیہ وسلم چہ منی پیرکا چہ بہتریں، چہ ابو سفیانا چہ بہتریں۔ فلعمری ما احد یؤمن باللہ والیوم الآخر یری ان لرسول اللہ فینا عدلا ولا ندا۔ قسمے منا پروردگار ذوالجلال ءِ، کسیا کہ خدا ءِ سرا ایمان آرتا، کسیا کہ قیامت ءِ سرا ایمان آرتا، آئی ءِ یقین ہمیشیں کہ محمد ءِ نظیر اور مثل دا قیامت تک پیدا نبی۔ ہاں، البتہ گڑا پرچی آئی سمجھ توکا یک ہبری غلطی، غلط فہمی بیتا۔ وانما اتی من قلة فهمه، آئی سمجھ فرق بیتا۔ ولم یقرأ، آئی قرآن ای آیت طرف غور نکو۔ قرآن آیت سرا غور بکتینتی تو کدی نیتکگا مقابلہ واسطہ۔ کجا آیت؟ قل اللهم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ قرآن ای آیت امام حسین فکر نکو، نچارے کہ اللہ گوشی کہ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم تو اعلان بکا کہ اے اللہ مالک الملک، ای ملکانی واجہ توئے۔ تؤتی الملک من تشاء، ہر کسیا تو لوٹے بادشاہ کنے۔ وتنزع الملک ممن تشاء، کسیا را تو لوٹے تہ تخت سرا چہ ایر گیجے خاک سرا نادینے۔ وتعز من تشاء وتذل من تشاء، عزت و ذلت تئی دستے۔ اور بیدک الخیر، تمام خیر خزانہ تئی قبضہ توکایاں۔ انک علی کل شیء قدیر، تو ہر چیز سرا قادر ئے۔ تو اے حکومت سلسلہ خداوند ذوالجلال چست کو منا تخت سرا نادینت، حسین آرا راضی بیگ لوٹتا کہ خدایا اے ڈول کتا، پرچی حسین ای ہبر نہ سمجھے مقابلہ واسطہ آتکے۔ عزیزان محترم، وتی دربار مردمانی خاموش کنگ واسطہ یک نمونہ ایشی سمجھائینتا، جواب دیوک نیستا کہ یزید آرا جواب دے۔ اچے دنیا مردم گڑا ہچ مگوشاں۔ ہر شری گنداں، ہر شیطانی گنداں، ہچ مگوشاں کہ ہرچی خدائے زاناں مرضی ہمشی۔ گڑا اے دنیا ء توکا تبلیغ کئے را مردم بکن؟ یکی اگر شراب ورگیں، بلے ورگیں، خدائے ہم پیم مرضی۔ یکی نماز نوانگیں، بلے نوانگیں، خدایا ہنچو کتا۔ گڑا نبی ء ہم تبلیغ مکتینتی، شر و شیطان کہ بت پرستی کنگا اتاں، یلو بداتینتنتی، پرچی سنگی وا؟ پرچی تبلیغی کو؟ پرچی جلا وطن بی؟ پرچی زاہ وارتی مردمان؟ پرچی نگوشتی کہ خدایا وت انچو کتگا منا کار نیستی؟ عزیزان محترم، یاد بکنے، لیکن یزید دیم جواب دیوک نیستا، آئی وتی مردم خاموش کنائینتا۔ عزیزان محترم، یزید بی لوگا شو، دربار برخاست بی، یزید شو لوگا۔ بیچارگیں فاطمہ کہ درستاں چی کستر ات، آ گوشی، منارا صبر نبی منگو، او یزید، تئی فیصلہ چی ایں کہ ما پیغمبر چک و اولاد نی تئی مولد بیت؟ آ گوشی، منا ہما ترسی کہ پدا منا چست مکا، ما شامی ء مداں۔ یزید ء جواب دات کہ نا، منی مات، شما کسی مولد بیت نہ کنے، شما درستانی بانک اتاں۔ فاطمہ گوشی، پدا ما آئی ء را گو کہ بچا مئے گوشاں یک سہرے بھی نیست کلنڈے، درو لوٹتگ انت میدان کربلا ء توکا۔ یزید ء جواب دات کہ ہرچی شمئے برگ بیتا، آئی ء چہ دو ہمینچو من شمارا دیں۔ تئی چنچو نقصان بیتا، تئی چنچو نقصان بیتا، آئی ء چنچو نقصان بیتا۔ آرڈر داتی کہ اشانی واسطہ دو ہمینچو دگہ زیور اڈ کنگ بہ بیت۔ یزید ء دستور ہمیش ات کہ ہر روچ صحبہ اور بیگاہ ورگ ء ٹیما کہ دسترخوان پچ بیتا تو زین العابدین وتی کشا نادینتا، ہورے وارینتا۔ حضرت زین العابدین ہمیشہ نشتا و یزید گوما ورگ ورگیں، یزید آئی گوما مذاق ہم کنتیں۔ یک روچے یزید ء گوشت زین العابدین ء را، زین العابدین، اے خالد منی چکی، اشی گوما جنگ کنے، اشی گوما مڑے تو؟ مقصد آئی ایشا کہ گشکندی بکن، لیب بکن، جنگ کنے باریں کئے گیش بی، پرچا اودا ہبر توکا زین العابدین گیش دربار توکا کہ آیتے ونتی یزید دیما، یزید ء گو کہ خالد تو جواب بدے، جوابی دات نہ کو، پتا وت جواب دات۔ تو ادا حضرت علی زین العابدین ء گو کہ ہو پرچے جنگ نہ کنا، لیکن ہشکیں جنگ کارا نیتے، آتنی سکینا و آتہ سکینا۔ کارچے منی دستا بدے، کارچے آئی دستا بدے، گڑا جنگ ء مزہ مان۔ یزید ء گپت گلاش کو زین العابدین ء را، گوشی، آخر کئی چکے تو؟ حسین ء چکے نا؟ حسین ء چکے۔ آئی ء کہ زہم کشتگ ء منی کشگ ء واسطہ، گڑا تو منی چک ء واسطہ و کارچ ء کشے۔ بہرحال چیزے روچ ء اشاناں مہمان داشتے وتی گورا۔ بار بار ہمے لفظ دربار ء توکا گوشتاں کہ چے حرج بیتگا، اگر من وت تکلیف بکتینتیں، من بشتینتوں کوفہ ء۔ منا کہ حال ء گپتگا کہ حسین اتکا، من بایدے وت بشتینتوں۔ من حسین ء را وت اودا چہ بیارتیں وتی گورا۔ آئی ء وت بنشتینتیں، وتی معاملہ ء سرا غور و فکر بکتینتیں۔ اشیا اے ڈولا کنگا منی عزت کم نہ بیتگا۔ نہ من عیبدار بیتگے تو۔ افسوس من وت نہ شتوں اور آ بدبختا ہچ لحاظ نہ کو۔ فریاد کت حسین ء گوشت کہ یا منارا بل کہ من رواں یزید ء گوما وتی معاملہ ء وت طے کناں، لیکن آ کمبخت ء نیشت۔ وت گوشی کہ خدائے لعنت بہ بی ابن مرجانہ ء سرا، خدائے لعنت بہ بیت ابن زیاد ء سرا کہ آئی ء امام حسین ء را مجبور کو کہ جنگ بکن۔ عزیزان محترم، ہنچیں ہنچیں گپ مدام دربار ء توکا ایشیا جت۔ آخر کار چند روچا چہ رند وقتی گد و پچ اشانی تیار بیتاں، سہر و سہت و زیور تیار بیتاں، نی تیاری کتے اشانی رخصت ء، اشانی قافلہ مدینہ سر کنگ ء۔ مالش دات، گدش داتاں، سہرے داتاں۔ اور نعمان ابن بشیر، ہما کہ اہل بیت ء گوما محبتی ہست ات، نعمان ابن بشیر آرا گوشتی کہ تو اشانی گوما ہمراہ بہ بے قافلہ گا، لشکر کموکی فوج بزیر گوں سپاہی حفاظت ء واسطہ، اشانا مدینہ منورہ ء برسے۔ عزیزان محترم، اے روگا ء، قافلہ روگ ء۔ نعمان بن بشیر گوشی کہ او بی بیاں، ہر جاگہ شمے دل گوشی منزل بکنے، ما منزل کنیں۔ شما گوشے لڈ، ما لڈیں۔ ما فرمان برداریں شمے حکم ء۔ گوشی شر۔ گڑا ہر ودی کہ منزل اش کتا، کہ ما ادا منزل کنیں، گڑا منزل اش کتا، وت آں گو دور شتگاں، بی بیانی نزدیک ء نداشتگاں، دور شتگاں وت، تاکہ بی بیانا تکلیف مہ بی۔ بالکل اشانی طبیعت مطابق شتگاں۔ وقتے کہ اشانی واپسی ء اتکا اتکا اشاں پدا پہ دشت کربلا ء کہ رستاں، ٹپ پدا تازہ بیتا۔ ای ودی شہیدانی لاش دفن کنگ بیتگ اتاں۔ میتگ ء کش گور ء میتگ ء مردماں دفن کتگ اتاں۔ نی نہ زینب ء ارس بند بیاں، نہ زین العابدین ء ارس بند بیاں، نہ فاطمہ ء ارس بند بیاں۔ حضرت زین العابدین چاری زمیناں را، چاری قبراناں، گوشی، کیا کہیں آ کے ہم اس دشت میں کیا کھو کے چلے۔ گھر سے آئے تھے یہاں ہنستے ہوئے رو کے چلے۔ دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے۔ دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے۔ ہائے کیا آئے تھے گھر بار سے کیا ہو کے چلے۔ ما دریں خانہ ہمیں ساز سفر کم کردیم، وائے بر ما کہ دریں دشت پدر گم کردیم۔ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء چک و اولاد سخی بیتگاں، دست پچ بیتگاں، آیانی دروازگ ء دپا سوالی کدی خالی واپس نہ کتا، بے سوالا بھی مردمانا داتگ۔ عزیز محترم، نی ای ودی آخری منزل رسے مدینہ، اے دیما مدینہ شہر ایں۔ آ وہدی وت مہ وت نشت بی بیاں صلاح کو کہ نعمان ابن بشیر و ایشی ہمراہاں ہچ تکلیف راہا نہ داتا، مارا آرام سرا آرتا ادا رسینتگی۔ بیا ما شما چیزکے چیزکے چندہ کنیں، اشانا انعام دئے۔ انعام دئے۔ زر مر بھی دئینش، سہت و زیوراں کشیں بھی دئینش کم و باز، کہ مئے دل ایشاں خوش کتا۔ ما گوشتا باریں ما پہ سلامتی مدینہ رسیں نہ رسیں، لیکن اشاں مارا آرت رسینت۔ بی بی زینب ء وتی چوڑیگ کشتاں، فاطمہ ء وتی کنگن کشتاں، دیم داتنت کہ برو اشانا نعمان ابن بشیر ء را رسین اور بگوشی کہ هذا جزاؤک بحسن صحبتک لنا، اے تی انعام کہ تو مئے گوما معاملہ تی شر بیتا۔ نعمان ابن بشیر ء اے زیور کہ دیتاں لگے گریوگا۔ شی لو کان الذی صنعت معکم انما هو للدنیا کان فی هذا الذی ارسلتموه ما یرضینی وزیادہ۔ او بی بیاں، من شمئے گوما اگر چیزے سلوک کتا، چیزے احسان کتا اور شمارا آرام و راحت سرا آرتا رسینتا، منی نظر پہ شمے سہرا نہ بیتا، شمے مالا نہ بیتا، شمے زرا نہ بیتا۔ من پرچے اے ڈولا کتا؟ ولکن واللہ ما فعلت ذلک الا للہ ولقرابتکم من رسول اللہ۔ من شمے گوما اے معاملہ محض ہمے واسطہ کتا کہ شما منی نبی ءِ نشانی اتاں۔ شما باز تکلیف دیتا مئے دستا۔ کم از کم ہنی مئے تکلیف مگندے۔ ما ہمے واسطہ اے کتا، منا نہ سہرے ضرورتے، نہ مالے ضرورتے۔ شما ہمینچو بگوشے کہ ما راضی ایں، مئے واسطہ گنج۔ عزیزان محترم، مدینہ ءِ مردمانا حال رسے کہ حسین ءِ لٹتگیں قافلہ ءِ پش کپتگیں پیداگاں۔ عقیل ابن ابی طالب ءِ جنک دیما دیما در اتک کہ من استقبال بکناں۔ میدی شنگ شانگ، نزان برکئی ہستے، نزان پردئی ہستے۔ گریوانا پیداگا اور اے شعر وانانا، ماذا تقولون، ماذا تقولون ان قال النبی لکم، ماذا فعلتم وانتم آخر الامم۔ اگر قیامت ءِ روچا شمارا رسول جست بکاں کہ منا چہ رند شما منی چکانی گوما چے معاملہ کو، بگوش کہ محمد ءَ شما چے جواب دیتاں۔ عزیزان محترم، بی بیانی توکا ام سلمہ دنیگا زندگ ات۔ ام المومنین ام سلمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حرم مبارک۔ بی بی ام سلمہ زندگ ات۔ بی بی آرا حالش دات کہ زینب پیداگیں، زین العابدین پیداگیں۔ در ڈنا دیتے زین العابدین آرا گلاش کتے۔ ایشی او منی ورنا، ایوکا پیداگے، ابا کجیں؟ ہائے تنہا کہو تو کیوں آئے، ہائے تنہا کہو تو کیوں آئے، میرے محبوب کی کیا خبر لائے۔ تنہا پرچی اتکگے؟ منی محبوب حسین کجیں؟ اب دلہن کس کی بیاہ لاؤں گی، اس کو دولہا میں اب بناؤں گی۔ قاسم کجیں؟ آئی سیرے تیاری بیتا۔ نانی کہہ کون اب پکارے گا۔ نی من کئے گوشی کہ جدہ بلک ام سلمہ، نی من کئے بلک کن توار جاں؟ حسین کجا شو؟ نانی کہہ کون اب پکارے گا، قبر میں مجھ کو کون اتارے گا۔ منی محرم کئے؟ من مرچی گوں بانداتاں، منا قبرا کئے ایر داں؟ منی محرم کئے؟ حسین تو پیسرا شتے۔ وت بھی گریوگئے، زین العابدین بھی ارس رچگایاں، تمام خاندان ارس رچگایاں۔ او منی نوجوانیں زین العابدین، پت کجا شوتی؟ شما یک شانی گوما چہ مدینہ ءَ شتگے تھے، ای حالت ءَ پرچی اتکے؟ زین العابدین ءِ جواب ءَ گوشدار۔ گوشی، کیا کہیں ہم تو لٹ گئے نانی، کیا کہیں ہم تو لٹ گئے نانی، ہم سے بابا تو چھٹ گئے نانی۔ نقد جاں آپ کے مسافر کا، راہزن اجل نے لوٹ لیا۔ موت غربت میں سدِ راہ ہوئی۔ او منی شریں بلک، او منی شریں اماں، ما بوجیگا سوار اتیں، مارا شرتکا گت۔ توپانا مارا گت، مئے بوجیگ پرشت، درستیں مسافر غرق بیتاں، ما سخت جان کہ استیں زندگ پش کپتگیں۔ موت و غربت میں سدِ راہ ہوئی، now منجھ دھار میں تباہ ہوئی۔ بی بی ام سلمہ زینب ءَ گلاش کاں، فاطمہ ءَ گلاش کاں، کلثوم ءَ را گلاش کاں۔ اور اشانا گوشی، برے نو، برے، لوگا شمارا براں۔ حضرت زین العابدین گوشی کہ یبرے ما لوگا نیائیں، یبرے مارا روضہ پاک سرا بر، یبرے مارا روضہ رسول سرا ببر کہ من وتی پت پیغام و سلاما رسیناں۔ کہ وتی کہ حجرہ ءَ کہ پچ کننت، اشانی نظر کہ پہ تربت رسول سرا کپی، قیامت برپا بی۔ یا رسول اللہ برار از روضہ سر تا بنگری۔ اے اللہ رسول، کموکی سرا نکشے چہ روضہ ءَ چی؟ کمو مئے حالا نچارے؟ ترا ما ہنچو شات بیتگیں، مئے حالتا تو بچار۔ یا رسول اللہ برار از روضہ سر تا بنگری۔ اہل بیت خویشتن را زار و بیمار و حزین۔ یا رسول اللہ تربت سے نکالو سر ذرا، دیکھو اہل بیت کو کیا حال ہے ان کا ہوا۔ زین العابدین پت ءَ سلام دنت۔ اپنے والد کا سلام ہے حضرت خیر الامم۔ اپنے والد کا سلام ہے حضرت خیر الامم۔ آپ کی خدمت میں پہنچاتا ہوں میں بے کس کھڑا۔ آپ کی خدمت میں پہنچاتا ہوں میں بے کس کھڑا۔ کوئی بھائی اور چچا میرے نہیں وہاں سے بچے۔ کوئی بھائی اور چچا میرے نہیں وہاں سے بچے۔ حضرت عباس کا بھی لو سلام اے مصطفیٰ۔ حضرت عباس کا بھی لو سلام اے مصطفیٰ۔ دو ہے پھوپھی، تین بہنیں، ایک ماں اور یہ غلام۔ دو ہے پھوپھی، تین بہنیں، ایک ماں اور یہ غلام۔ خدمت عالی میں ان کو لے کے میں حاضر ہوا۔ خدمت عالی میں ان کو لے کے میں حاضر ہوا۔ اگر تو منا جست بکنے زین العابدین ابا، آدگہ کجا بیتاں؟ شما و باز اتے۔ منی محبوبیں رسول، منی جواب ءَ گوش بدار۔ آپ کا کنبہ کٹا سب، آپ کا کنبہ کٹا سب کربلا میں اے نبی۔ آپ کا کنبہ کٹا سب کربلا میں اے نبی۔ آپ کی امت نے بلوا کر یہ کی ہم سے دغا۔ آپ کی امت نے بلوا کر یہ کی ہم سے دغا۔ اور ما پیرک محمد، ما کربلا ءِ توکا بزگی ءِ گوما وتی روچ گوازینتگا۔ کربلا میں تین دن ہم بھوکے پیاسے ہی رہے۔ کربلا میں تین دن ہم بھوکے پیاسے ہی رہے۔ آپ کا لخت جگر بھی بھوکا پیاسا چل بسا۔ آپ کا لخت جگر بھی بھوکا پیاسا چل بسا۔ یا رسول اللہ برار است روضہ سر تا بنگری، اہل بیت خویشتن را زار و بیمار و حزین۔ بی بی ام سلمہ، بسیں، گوشی بسیں۔ واجہ ءَ را پریشان گیشتر مکنے روضہ پاک توکا۔ رسول اللہ ءَ را زیادہ پریشان مکنے۔ آورتے اشاناں وتی لوگا۔ تمام زندگی توکا زین العابدین ءَ را کسی ءَ کندگا نہ دیستا۔ عزیز محترم، شمارا معلوم بیگ لوٹی کہ محرم 10 تاریخ ءَ اودا امام حسین علیہ السلام کہ شہید بی، گڑا ادا زانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چی حالت بی؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصف النہار، گوشی، نیم روچ وقت ءَ من واب گنداں، من چاراں رسول اللہ پریشان، اشعث اغبر، میدی شنگ شانگ، دنز و غبارے لگتا دیما اور پچاں، دوریں سفرے ءَ چہ معلوم بی اتکا۔ معه قارورة، شیشگے گون انت، آئی توکا سہریں رنگ ماں یا خون اتنت۔ فقلت، من عرض کو، بأبی و امی یا رسول اللہ، ما هذا؟ اے منی محبوبیں رسول، منی پت و مات تئی سرا قربان باتاں، اے شیشگا ترا چے گوناں؟ تو کجا چے پیداگ ئے؟ حضور ءَ فرمان کو، هذا دم الحسین و اصحابه، اے منی حسین ءِ اور آئی رفیقانی خون آں کہ کربلا ءَ رتکگ انت۔ ما ہمے خون چتا شیشگ ءِ توکا مچ کتگاں۔ دومی روایت علی بن زید ابن جدعان ءِ گیں۔ آ ہم حضرت عبداللہ ابن عباس ءِ روایت ءَ نقل کنگ ءَ فرمائنی کہ ما حضرت عبداللہ ابن عباس وابا چہ کہ آگاہ بی، ما نشتگ اتیں، گوشتی، انا للہ و انا الیہ راجعون۔ نی کجیں کربلا، کجیں مدینہ؟ ما جست کو کہ تو پرچی انا للہ و انا الیہ راجعون گوشگائے؟ گوشی، قتل الحسین واللہ، قسم خدائے کہ امام حسین شہید کنگ بیتا۔ مردماں گو، لما، پرچی؟ چہ پیم تو زانے کہ شہید کنگ بیتا؟ گوشی، رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم و معه زجاجة من دم۔ ہنی واب توکا واجہ ءَ را دی، شیشگے گون ات، خونا چہ پر ات۔ منا را گوشتی، اتعلم ما صنعت امتی من بعدی؟ منا گوشتی، اے ابن عباس، ترا معلوم ہے کہ منا چہ رند منی امتا منی گوما چی سلوک کو؟ ما ادا چم بند کتا، منی چکانی، منی اولادانی گوما امتا چی کو، ترا معلوم ہے؟ قتل الحسین، منی لخت جگر نور نظر حسین ءَ را شہیدش کو، اور اے شیشگ ءِ توکا ہمائی خونا کہ من چتا مچ کتگا۔ عزیزان محترم، اے دو واقعہ۔ سیمی واقعہ بی بی ام سلمہ ءِ وتی جندگی۔ یک جنین آدمے کہ نام سلمہ ءَ، آئی ءَ بیان کو کہ ما بی بی ام سلمہ ءِ گورا اتکوں، من چاراں بی بی گریوگ ءَ۔ فقلت ما یبکیک، من گو بی بی تو پرچی گریوگ ءَ ئے؟ فقالت رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعلی رأسه ولحیته التراب۔ من حضور ءَ را دی، من چاراں حضور ءِ سر مبارک ءَ و دیم ءِ مید مبارکانی توکا دنز غبار لگتا۔ فقلت ما بالک یا رسول اللہ، من جست کو واجہ ترا چی، خیر انت ترا را، کجا بیتگے تو؟ قال شهدت قتل حسین آنفا، گوشی ما ہنی چہ کربلا ءَ چہ پیداگاں، منی حسین شہید کتا۔ عزیز محترم، چے قدر صدمہ رستہ بیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را۔ ہمے امت چہ پیما کجا دیما گڑا ای پدا بگشاں ما قیامت ءَ محمد ءِ شفاعت ءِ امیدواریں۔ أترجو أمة قتلت حسینا، أترجو أمة قتلت حسینا شفاعة جده یوم الحساب، شفاعة جده یوم الحساب۔ چہ پیما امت کستی، آ امتی چہ پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شفاعت ءِ امید بداریتیں کہ آئی ءَ آئی ءِ نماسگ امام حسین ءَ را شہید کتا۔ غرض کہ عزیزان محترم، اے تاریخ ءِ دردناکیں باب ات کہ من شمئے خدمت ءَ بیان کو۔ نی اے مردم کہ اشاں حصہ زرتگ ات، اشاں حصہ زرتگ ات امام حسین علیہ السلام ءِ شہادت ءِ گوما، اشاں سمجھے ما باریگے کنیں، ما عیش کنیں امام حسین ءَ چہ رند دنیا ءِ توکا۔ اے زر و اے جاگیر و اے دولت مارا رستگاں، ما عیش کنیں۔ لیکن چنداں امان ندات کہ شب را سحر کند۔ سبط ابن جوزی بیان کاں، یک پیریں مردے امام حسین علیہ السلام ءِ قتل کنگ ءَ شریک ات۔ اچانک اے کور بی، اے کور بی۔ مردماں سبب جست کو کہ تئی چم و زی شر اتاں، تو چتو کور بیتے؟ آئی ءَ جواب دا کہ من واب ءِ توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را واب ءِ توکا دیتا کہ حضور ءِ دوئیں آستینگ وتی چست کتگ اتاں، گوشے جنگ ءَ تیار ات۔ آستینگ لانتکگ اتاں۔ دستا یک زہمی ات اور واجہ ءِ دیما یک پوست ءِ تگردے پچا، پوست ءِ۔ اور آئی ءِ تگرد چیا پچیں پوست ءِ؟ طریقہ بیتا کہ مردمے کہ کشتگش، گڑا ہمے پوستش پچ کتا، مردمش واپینتگاں، زہم ءِ گوما ہلارش کتگاں۔ نی زہم رسول اللہ ءِ دست ءَ اور پوست ءِ یک تگردے پچیں۔ اور آئی ءِ سرا من گنداں 10 مردم ءِ لاش تڑپگایاں، کشگ بیتگاں، 10 مردم۔ اے ہما اتاں کہ حضرت امام حسین ءِ شہید کنگ ءَ گون بیتگاں۔ رند دیم ءَ منی نیما کو، منا بھی ہکلے دات۔ اور ہمے خون کہ امام حسین ءِ گون اتنتی، شیپگی زرتی، اے سر آ سرا، منی دوئیں چمانا شیپگی شیپگی کشتی، من کور بیتاں۔ من سمجھے واب ءِ معاملہ، لیکن من صحب ءَ واب ءَ چہ پاد کایاں، من چاراں چم منی شتگاں، من کوراں۔ دگہ یک شخصے، اے ہما بدبخت ات کہ ایشی ءَ امام حسین علیہ السلام ءِ سر مبارک ءَ را وتی اسپ ءِ تو گٹ ءَ ٹنگتہ بیتہ، دیم پہ برگ ءِ واسطہ یزید ءِ گورا۔ اے شخص ءَ را دیتش کہ ایشی ءِ دیم چو مثل ڈامبر ءِ پیما سیاہ۔ اے اسپے کوچگیں مرد چو ڈامبر ءِ پیما ٹکر ترتہ دیم ایشی۔ مردماں جست کو کہ تو خوش روئے بیتگے، خوش رنگے بیتگے، تئی دیم چو ڈامبر ءِ پیما، چو تاپگ ءِ پیما سیاہ ترتہ چیا؟ گوشی، ہما روچی کہ من اے سر مبارک ءَ را زو اسپ ءِ گردن ءَ را بست و لونجان کو، تو ہر وھدی کہ من کموکی کہ وپساں چماں بند کناں، من چاراں دو مردم کاینت ءُ منی باسکا را چست کناں، منا یک تندورے کہ آسا چہ بنے، ہمائی توکا بک دیاں کشاں۔ ای آس منا سوچی پلوشی منی دیم سیاہ کتا اشتا۔ وپسگا منا مجال نے من وپساں، کموکی من چم ہبینگ شتاں، بزاں کایاں رساں منا را بک دیاں آسا کشاں۔ چیزے روچا رند اے مرد مو۔ ہمے مرد کہ دیم چو تاپگا سیاہ ترتگا، آخر آس ءِ بک دئے کشگ معمولی نے، مرت۔ دگہ یک شخصے متعلقہ نقلیں کہ آئیا یک شخصے ءَ را دعوت دات۔ مجلس توکا نی باز مردم نشتا۔ نی گپ، چے گپی؟ امام حسین علیہ السلام شہادت ذکر گپ شروع بیتا۔ ہمے گپ بی کہ ہر مردمے کہ شریک بیتا امام حسین علیہ السلام شہید کنگا، آیاں دنیا توکا سزا رستہ وتی۔ تو ہمے شخصا گو، اے شما غلط گوشے، شمے ہبر صحیح نہیں، من بچار اے قتل توکا شریک بیتگوں۔ و منا بچار، من تندرستاں، من ہچ میدے ٹالی نقصان نہ رستا۔ من گون بیتگوں ابن زیاد لشکر گوما، و منی بچار دنتانی بھی درد نہ کن۔ بس ہمے ہبرے گوشت، در دعوت برخاست بی، شو لوگا روگ گوما دلمانگیں کہ بتیا بکشاں و بپساں، بتی وٹ جہل کنگ گوما چراگ بن گے۔ چراگ گاسلیٹ چست بیتاں، بن گے، ایشی گدانی سرا آس لگے۔ ایشی گدے گوما ایشی لوگا را آس لگے۔ آس کہ چست بیت، مردماں ہوش کو کہ ارے پلانی لوگ، پلانی لوگ، اے کباب بی شو ختم بی۔ ایشی دعویٰ کتگا کہ بچار، منا بارے پرواہ نیستی، من بھی شریک بیتگوں۔ اللہ گو صبر کن، تئی بندوبست ہم بی۔ اور شمارا معلوم بیگ لوٹی، درستاں چہ مستریں مرد یزید وتی جند ات۔ یزید وتی جند ات۔ آئیا اینچو مصیبت وتی سرا زرت۔ آئیا سمجھت کہ بس نی میدان صاف ایں، امام حسین ءَ چہ رند نی من ننداں باریں 40 50 سال ءَ من بادشاہی کناں۔ آئیا ہمے ارادہ ءَ کتگ ات اے تمامیں کاروبار۔ لیکن آئی ءَ را ہمے تخت ءِ سرا نندگ ہم پورا نصیب نہ بیت۔ تمامیں اسلامی ملکانی توکا شہیدانی خون ءِ مطالبہ شروع بیتگ کہ اے بے گناہ پرچے کشگ بیتگاں، ما اشانی بیرا گریں۔ بغاوت شروع بیت۔ یزید گنوکیں کہ آ ملک ءِ بغاوت ءَ دور بکاں، ایشی ءَ دور بکاں، آئی ءَ دور بکاں۔ آئی ءَ را اے تخت ءِ سرا نندگ ءَ چنچو سال حکومت کو زانت ئے؟ 30 سال، 40 سال، 50 سال؟ نا، 2 سال و 8 ماہ۔ 2 سال و 8 ماہ ایشی ءَ حکومت کو۔ اور مرت بھی ذلت ءِ گوما، ہنچیں بیماری ءَ خدایا دا کہ ذلیل بھی مو۔ عزیزان محترم، قاتلان حسین ءِ سرا قسم قسم آفات ارضی و سماوی اتکا۔ جلدی نقشہ بدلے، یعنی میدان کربلا ءِ واقعہ 61 ہجری ءَ بیتا۔ محرم ءِ 61 ہجری ءَ، 5 سال ءَ چہ رند 66 ہجری ءَ مختار ثقفی نامیں یک مردے پاد کئیت کہ من امام حسین ءِ قاتلاں چہ بیر گرم۔ وقتی کہ اعلان کو کہ من بیر گرم، تمامیں مسلمان ایشی فوج ءَ بھرتی بیتاں۔ کمکے وقت ءِ توکا ایشی ءَ را مزنیں قوتے حاصل بی۔ کوفہ اور عراق ءِ سرا حملہ کتے، حملہ ءِ توکا کامیاب بی۔ کوفہ اور عراق، کوفہ ءِ شہر خود عراق ءِ توکا ایں، بصرہ بھی عراق ءِ توکا ایں، اے سجیں علاقہ ءِ سرا ایشی قبضہ بی۔ ایشی ءَ اعلان کو کہ درستاناں پناہ من دیاں، ہرچی کہ ہستیں، سوائے قاتلان حسین۔ ہرچی کہ امام حسین ءِ قاتل ایں، آئی ءَ را پناہ نیستیں، آئی ءَ را چہ من بیر گراں۔ نی تفتیش شروع بی کہ قاتلان حسین کجا ٹپتگاں، بگرتیں بیارتش۔ یک یکے ءَ را گرفتار کنائینتے اور کشتے۔ یک روچے ءِ توکا 248 مردم کشتے۔ اے ہما مردم اتاں کہ قتل حسین ءِ توکا شریک بیتگاں۔ نی رندا خاص خاص مردمانی شوہاز شروع کتی، خاص خاص مردمانی، خاصیں خاصیں مردمے شوہاز کو۔ عمرو ابن حجاج زبیدی، ایشی تک کہ من دستا مکپاں مختارے گا، لیکن گرمی اور تن ءِ وجہ صحرائی ءِ توکا بے ہوش بی کپت، ایشی سپاہیگاں شو گپت آئی ءَ را، ایشی گوشی اے خبیث، گپتش ایشی ءَ را پس ءِ پیما ہلارش کو۔ شمر ذی الجوشن کہ حضرت حسین ءِ سب درستاں چہ مستریں دشمن ات، سخت دلی ات، آئی ءَ را لوگ ءِ توکا چہ کشتش اور ایشی لاش ءَ را زرت کچکانی دیما دور داتش۔ عبداللہ ابن اسید جہنی، مالک ابن بشیر بدی، حمل ابن مالک، اے سئینانی لوگ محاصرہ کنگ بی۔ آیاں رحم ءِ درخواست کو کہ ما بزگیں، مئے سرا رحم بکاں، مئے چک بزگاں۔ مختار ءَ گو، او ظالماں، شما رسول ءِ اولاد ءِ سرا رحم نہ وارت۔ آیاں کہ فریاد و زاری کو، شمئے دیما دست بست، شما آیانی سرا رحم نہ کو، مرچی شما رحم ءِ درخواست کنے، شمئے سرا رحم نہ بی۔ چنانچہ اے درست کشگ بیتاں۔ مالک ابن بشیر ءَ حضرت امام حسین ءِ کلاہ چہ سرا چہ کشتگ ات۔ بے ادبی کتگ اتی، تو ایشی ءِ دوئیں دست اور دوئیں پاد برگ بیتاں، میدان ءَ دور دیگ بی، ہمدا تڑپت و تڑپت و تڑپت داں سرد بی شو۔ ہمے پیما عثمان ابن خالد، بشر ابن شمیت، ایشاں مسلم ابن عقیل ءِ کشگ ءِ توک واسطہ مدد کتہ بیتا، اے دوئیں ہم گرفتار کنگ و کشگ بیتاں۔ و پشکپت مزنیں واجہ ابن سعد کہ 4000 ءِ لشکرے زرت و مقابلہ ءَ شو کہ منا ملک ءِ رے ءِ سرداری رسی، منا جائیداد رسی۔ لشکر ءِ سپہ سالار ات کربلا ءِ میدان ءَ۔ مختار ثقفی ءَ اے بھی گرفتار کت اور ایشی ءِ وقتی کشگ بی، ایشی سر برگ مختار دیما آرگ بی، کلات توکا پیش کنگ بی۔ مختار ءَ آئی چک حفصہ را پیسرا چی وتی دربار ءَ نادینتگ اش۔ وقتی کہ اے سر کہ است مجلس توکا ات، تو مختار ءَ حفصہ را جست کو کہ تو زانے اے کئی سریں، پجئی کارے؟ آئی ءَ گو کہ ہو، اے منی پت ءِ سریں، ایشی ءَ چہ رند گڑا من وتی زندگی ءَ بھی نہ لوٹاں۔ گوشتی، شریں، من ترا بھی ہمینگو دیم دیاں۔ چکار ءَ بھی ہمودا کشتے۔ مختار ءَ عمرو ابن سعد اے واسطہ کشت کہ حسین ءِ بدلہ ءَ، اور حفصہ را کشتی علی اکبر ءِ بدلہ ءَ، آئی ءِ بیری گتا۔ عزیزان محترم، اگرچہ ایشی ءَ وتی طرفا چہ گوشت کہ من بیر گتگاں، لیکن ایشی اور آئی ءِ برابری کجا بیت کنت؟ حکیم بن طفیل، اے ہما مرد ات کہ آئی ءَ امام حسین ءِ تیر جتگ ات۔ تو ایشی ءَ را اوشتارینت ءُ تیر باران اش کت۔ تیراں ایشی بدن ءَ را گیچن بنائینت و مو۔ زید ابن رفاع، ایشی ءَ امام حسین ءِ برازتک، ناکوزتک، مسلم ابن عقیل ءِ چک عبداللہ ءَ را تیر جتگ ات۔ ایشی ءِ دستا چہ ایشی ءَ را زرتش، اوشتارینتش۔ آ اول ایشی ءَ را تیرش جت، رندا ایشی ءِ سرا سنگ باری کتے اور تاکہ اے مرت۔ سنان ابن انس کہ آئی ءَ امام حسین ءِ سر مبارک ءِ برگ ءِ ارادہ کو کہ من رواں سر مبارک ءَ را بدن ءَ چہ جدا کناں، اے کوفہ ءَ چہ تتک، ایشی ءِ لوگ ءَ را بقول مرچیگیں اصطلاح ءِ گوما پروشت، ویرانش کو، زمین ءِ گوما ریولش کو۔ کذلک العذاب ولعذاب الآخرۃ اکبر لو کانوا یعلمون۔ ہمے پیما سزا مردما رسی، اے تو دنیا ءِ سزا ایں، آخرت ءِ سزا خدا ءِ گورا ایریں، اودا کہ رونتے سزا ہمیشی کہ ہمودا برسی۔ عزیزان محترم، اے مئے گو شمئے تاریخ ءِ یک نہایت نازک اور دردناکیں واقعہ ات کہ من شمئے خدمت ءَ عرض کو۔ دعا بکنے کہ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکنتیں، اللہ تعالی مئے گو شمئے تکلیفانا دور بکنتیں، اللہ تبارک و تعالی مئے گو شمئے پریشانیانا دور بکنتیں۔ اور ہر کسیا کہ اے مجلس ءِ توکا حصہ زرتا، شریک بیتا، یا چیزے مالی خدمت کتگے، یا وتی وقت خرچ کتا، تکلیف برداشت کتا اتکا، منی دعائیں کہ اللہ تبارک و تعالی اے درستانا صراط مستقیم نصیب بکاں، اشانی دنیا اور آخرت تکلیفانا دور بکاں، اور اللہ تبارک و تعالی مارا درستانا صراط مستقیم سرا گامزن بکاں۔ چیزے دعائے درخواست اتکگنت۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا